يقول أخو فريد قال تكفى يا زمن تكفى، هون على الكف ولا يشمت بها الهافي، فالفقر خلى عزيز النفس يتخفى، والنذل يمشي على القزز وسنتافي، والوقت غدار وايام الزمن عجفة، ونايبات الليالي طبعها جافي. الله. والوقت غدار وايام الزمن عجفة، ونايبات الليالي طبعها جافي، وانا جرحني زماني جرح ما يشفى، والجرح لا زال ينزف تحت الانجافي، ويا حنيني حنين البندق الشرفة، ذي فعلها شد من روسي وغزلافي، على الرفيق الذي في ضيقتي قفى، وانا الذي لا دعاني جيت له حافي، قوم المصالح مع الايام تتصفى، وفي المواقف يبان النذل والوافي، فوصيك يا قلبي اللي بالعهود وفا، وصية العز ذي عاشت بها سلافي، لا تصحب الا رجل مثل الذهب وصفا، يوقف الله. معك لا زهمته حسب الاعرافي، من نذل لا شح جيبك منك استكفى، ينساك لو كنت تسقيها العسل صافي، تضيق الاحوال والانذال تتشفى، يا شاكي الحال لا تشكي على الهافي، لكل عله دواء يوجد في المشفى، بس النذاله مرضها غير متشافي. سلامتك. الله.